اوكي نو ماسيتم بكيرات موشي ماسيتم بكيرات موشي كسماي ماسيتا كسماي شكرا انو خيل ماسيتا كسماي انو خيل ماسيتا خمرتا بنيامين تابو تساكر تابو زي ماسيتا كسماي تشكرا اتنو خيل اتا بنزونا مفلق تايدا كسماي اتا شكرا اتا رماي مفلق تايدا كسماي اتا مور مسفارخد كسماي اتا شكرا اتا رماي كسماي اتا رماي تشرموتا كسماي اتا شكرا كسمات نخيل كسمات زبيل كسماي الشرموطة كسمات بنزونا شلا بنزونا إهني لا كلاتو أمتادر خارج كبنيامين جروب نو كذي جروب بارلم كسماي ህዝባችን ያከፋፈለው ቀሰማይ ነው ይህ ሌባ ውሸታም አረመኔ ሄሌላ ግሩፕ ነው የተላከው ቀሰማይ ማለት ህዝባችን ያከፋፈለው ቀሰማይ ነው ይነቁ ቀሰማይ ማለት በጣም አረመኔ ሰው ነው ሰው እንዳይመስላችሁ ቀሰማይ ስልጣን ፈላጊ ነው ስልጣን ፈላጊ